من المحاور ايضا التي نطرحها مع حضرتك في هذا البرنامج، لماذا لا يبيح الله تبارك وتعالى كل الاشياء للناس في الحياة الدنيا؟ الله عز وجل يبيح للعبد ما ينفعه وما يقيم أوده وما يقيم حياته وما يصلح له وما يصلحه، ويحرم عليه ما يضره. لأن شوف الغرب وان كان فيه متعه. أنا أقول لك هذا شيء، الخمر بالنسبة للغربي فيها متعة، صح ولا لا؟ صحيح. والعربي كان شارب خمر ولك أن تتحدث عن الخمريات وغيرها. نعم. ولكن هل يسمح الغربي الذي يبيح الخمر أن يقود الطائرة قائد مخمور؟ لا، لن يسمح. لماذا؟ الطائرة الطائرة نعم، الطائرة الطائر مخمور، الطيار مخمور، الطيار مخمور، هل يسمح له بقيادة الطائرة؟ لا. لماذا؟ حياة الآخرين. جميل. السلامة الجوية. إذا هذا تفسير قول الله عز وجل ليظهره على الدين كله، أن يحتاج العالم عند لحظة الاختيارات إلى ما في كتاب الله وسنة رسوله. صح. بارك الله فيك.